انا حذرتها البرومي نوفمبر، وقلت لها نعاود نكرر، قلت لها يا وتكملي كيما هاك اكيد تلقاي روحك في الحبس، لكن لا حياه لمن تنادي. اي دونك ا بارتير دو سو مومون لا اون ا ديفوندو لي كادر، اون ا اليرتي البرومي مينيستر، il est intervenu à chaque fois, c'est vrai, pour rétablir les choses, mais quelques fois et plusieurs fois, elle l'a mis devant le fait accompli. Et Goula, c'est illégal, et bien, qu'est-ce qu'elle fait? Elle fractionne la somme ou tu as dit elle. Un chef de bande, التهديد والوعيد باتجاهي انا بسبب التصريحات اللي درتها انكور كان بقيت في العموميات، ولكن البارح النواب فضحوا جزء من المستور باسكو مازال عندنا بزاف، مازال عندنا نون سون با لي سول.